ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مەن بۈگۈن موگۇدا سەي قورۇماقچى، ئورتاقلاشقۇم كەلدى، يەنى مانتار قاۋۇرماسى. بۇنى مەن تۇزلۇق سۇدا بەكلەتتىم. ئانىڭدىن كېيىن تېمىزلىدىم. ئالدى بىلەن مەن بۇنى قاينىغان سۇدا پىشۇرۇۋالىمەن. مانا بىزنىڭ سۈيىمىز قاينىدى. ئەمدى بىز بۇ مانتارنى سېلىپ، بىر 2-3 مىنۇت قاينىسۇن. ئەمدى بۇ پىشىپ بولدى، 3 مىنۇت. ئەمدى مەن بۇنى سۈزۈۋالىمەن. ئوتنى پەسلىتىۋەتكەنتىم. مۇشۇ ھالەتتە 3 مىنۇت پىشتى. ئەمدى بۇنى سۈزۈۋالدىم. مانا كۆرگىنىڭلاردەك مەن موگۇنى سۈزۈپ بولدۇم. ئەمدى قازىنىمغا ياغ قۇيۇپ، سېيىمنى قورۇشقا باشلايمەن. مانا يېغىم قىزىپ بولدى. مەن ئالدى بىلەن سامساق، زەنجىۋىل، يېشىل سوغان، شۇلارنى بىر سالىمەن. ئەمدى يېشىل، قىرمىزى بىبەر، سىۋى بىبەر، يەنى يېشىللاردىن شۇلارنى سالىمەن. ئەمدى بۇنىڭغا مەن ئازراق سويا سوسى قۇيدۇم. ئاناندىن كېيىن كۆرگىنىڭلاردەك مەن ئۆزۈم تەييارلىغان ئاچچى بىبەردىن ئازراقلا سالىمەن. بالىلىرىم يېمەيدۇ، جىق سالمايمەن. ئاناندىن كېيىن بىبەر سالچىسى، مەن ئۆزۈم ئۆيدە قىلغىنىمنى يازدىم. شۇنى سالىمەن. بىبەر سالچىسىدىن مانا بىر يېمەك قېشىقى سالدىم. ئەمدى مەن پىشۇرۇۋالغان موگۇرۇمنى سالىمەن. مانا كۆرگىنىڭلاردەك مۇشۇ ھالەتتە بولدى. ئەمدى مەن بۇنىڭغا بىر چاي باردىقى ئەتراپىدا سۇ قۇيىمەن. بىر چاي باردىقى سۈيۈمنى قۇيدۇم. بىر قاينىسۇن، تۇزىنى تەڭشەيمىز. مانا بۇ ناھايىتى گۈزەل قايناۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ بىز تۇزىنى تەڭشەيمىز. مانا مۇشۇ ھالەتتە بىزنىڭ سېيىمىز تەييار بولدى. بۇنى لەغمەننىڭ، مىفەنلەر بىلەن ئىستېمال قىلساڭلار بولىدۇ. مانا بىزنىڭ موگۇ قورۇمىمىز تەييار بولدى. مۇشۇ ھالەتتە سىناپ باقساڭلار بولىدۇ، ئىنشائاللا.